السلام عليكم ورحمة الله وبركاته، معاكم ايس ويزارد. اليوم انا هذه قناتي الجديدة، ان شاء الله تعجبكم. بسوي فيها شروحات ولعبة كلاش رويال، يعني بنزل عن العاب كلاش رويال وبنزل شروحات عن كلاش رويال. طبعا انا دوبني بادي في ذي القناة، فان شاء الله يعني اكون في حسن ظن. و زي okay، جاي اسوي لكم اليوم شرح كيف تسوي حسابين في كلاش رويال. يعني بعضهم نزلوا كثير كثير، نزلوا عن كيف تسوي حسابين، لكن عقدوهم. انا بعضهم شفتهم وصراحة عقدوها، يعني مرة احس انه سواها تعقيد، وهي اصلا ما فيها اي تعقيد. طبعا اللي اعرفه انا بس في جوجل، بس ما اعرف عن الايفون صراحة، ما ادري عن الايفون. فاللي يعرف عن الايفون عاد يقول تحت، واللي ما يعرف عاد والله ما ادري. بس انا اعرف اللي عندهم يعني اندرويد، بس اللي عندهم اندرويد هو اللي يعرف، فلانه جوالي اندرويد جالكسي. فخليني اوريكم كيف الحين تسوون قرية ثانية. اول شيء تضغط على الاعدادات، بعد ما تروح على الاعدادات تضغط على جوجل بلاي هنا، تخليه غير متصل. okay، بعد ما تخليه غير متصل، اول شيء لازم يكون عندك اكثر من ايميل، يعني ما يكون عندك ايميل واحد. لو انت مسوي ايميل واحد في جوجل ما يمديك تسوي، لازم تسوي ايميل ثاني في جوجل. لو يمديك تشوف في اليوتيوب اذا تبي تعرف كيف تسوي ايميل ثاني، فروح سوي لك ايميل ثاني بالاول، بعدين تعال هنا سوي اي ايميل عادي، حتى لو تخرف لك ايميل او تسويه سويه عادي، ترى سهل جدا تسوي ايميل، ويمكن اجيب لكم شرح كيف تسوون ايميل. فبعدين تضغط عليه مرة ثانية زي كذا، بيسوي لك كأنك تدخل من جديد الى مرة ثانية الى هذا جوجل، فكأنك تدخل من جديد. okay، بعد ما يصير زي كذا ايش حيطلع لك من تحت زي كذا. okay، هذه كلها الايميلات اللي عندك. مثلا الايميل الثاني اللي انت تبغاه، انا معاي مثلا هذا الايميل اللي عندي حسابي، بعدين عندي حسابي يعني مسويه هنا، بيسوي لك زي كذا. هو يقول هل تريد تحميل هذا الاسم زيرو جيمر مع مستوى خبرة 4، انا كنت مسويه، قول له ايوه، بيقول لك تحذير مدري ايش، عادي مش لازم. بعدين هنا تجي وتكتب تأكيد، تروح عند تأكيد تكتب تأكيد، بعد ما تكتب تأكيد تحط تأكيد زي كذا، لا تخاف ترى عادي، بس بيحولك للحساب الثاني. بعد ما يحولك للحساب الثاني زي ما شفت حسابي ذاك، هذا حسابي الجديد، حساب لسه دوبي مسويه وكذا. فيا لما تسوي زي كذا، خلنا level ذا مثلا، ايوه زي كذا مثلا level 20، يعني الزبدة. بعد ما تسوي هذا زي كذا خلاص، مثلا تبى توصف، اذا تبى تجيب مثلا كاس القبيلة حق اخوياك، سوي لك حساب ثاني level 3 وادخل مع اخوياك وجيب لهم كاس القبيلة، بدل ان خبرتك عالية فيمديك تجيب لهم كاس القبيلة بسرعة. انا مسوي كذا عشان كاس القبيلة اصلا. بعدين مثلا خلاص خلصت وتبى ترجع لحسابك القديم، تضغط نفس الشيء اعدادات، تسوي غير متصل، ترجع تكتب متصل. بعد ما تسوي هذه الطريقة انتظر شوية، خلاص ترجع ايميلك القديم اللي هو مثلا هذا، ترجع ايميلك بيقول لك نفس الشيء، بيقول لك اضغط لنعم، اضغط لتأكيد هنا، روح كذا واضغط تأكيد. بعد ما تضغط تأكيد حينقلك لحسابك اللي كان موجود وموصل فيه، هذا هو اللي اسمه جيمر كيسي، ايوه هنا، اللي ملفل فيه وكل شيء، ويعني سهلة. وهم يسووها تعقيد، تقول تحذف جوجل بلاي مدري ايش وترجع، لا ما يبغى له شيء، يسوي لك ايميل ثاني وعندك ايميل ثاني، بس اضغط هنا نفس الشيء، اضغط هنا عند جوجل بلاي، خليه غير متصل، بعدين حط اتصال وحيرجعك، واضغط على الايميل الثاني ويدخلك الحساب الثاني. طبعا الحساب الثاني بيكون صفر مدري ايش، بيرجعك من البدايات زي كذا، بس ما تخاف ابدا. حتى لو حذفت اللعبة ورجعتها، تضغط نفس الشيء من الاعدادات وترجع الايميل، والايميل يكون حافظ لك كل شيء في اللعبة. ان شاء الله اكون افدتكم في ذا الشيء، ويعني ان شاء الله تسوون الطريقة هذه اسهل من الطريقة الثانيات. الطريقة الثانية تحذف جوجل بلاي، ما ادري ايش تسوي، ترجع تحط حساب ومدري ايش، لا ما يبغى لها اي شيء، هي سهلة جدا. واللي يعرف الطريقة صراحة، يعني يكون كويس، واللي ما يعرف الطريقة كنت بفيدكم بس بالطريقة. فان شاء الله يكون عجبكم، وهذه يعني دوبني بادي في القناة، وطبعا انا مصور جوال فتعرفون هذا اللي هنا، فايوه يعني انا ما عندي لا حاسب لابتوب ولا شيء، فاصور بالجوال. بس ان شاء الله عاد ما تكون هذه، ما ادري كيف اوخرها صراحة، ما عندي ذا حق اللي يشغل، فان شاء الله يكون عجبكم.